دوستو السلام عليڪم يا علي مدد هي ڏسي رهيا آهيو اسان جا اداڪار هي انيلا ناز هي ممتاز ڪيميرا مين خاصخيلي صاحب هاڻي دڳ ناهي اصل ۾ ها دڳ ناهي ها کڻي هي ڏسو هٿ ڏي هٿ ڏي علي حيدر هي اسان جا اداڪار هيڏي وڏي مشڪل سان هي اجاز هليو ايندو اچي اجاز هليو اچي ابا اڙي اجاز نيٺ ڪري پيو سي هي ڏسو اسان جا اداڪار وڏي مشڪل سان جيڪو آ سو هل هي ڏسي رهيا آهيو اسان جي تمام سنڌ جي بهترين اداڪارا انيلا ڇا حال ٿي ٻيو خير آ خير آ سر. هي ڇا ٿا سمجهو هي لاڙڪاڻي آيا هو هينئر شوٽ تي ۽ هي جيڪي وڏي واهي به ڪراس ڪئي ٿي آئي آئي وڏي ڪراس ڪئي ڪنڊن منا ڦٽجي ويا آهيون ڦٽجي ويا آهيو نه ٻيو ته بچاء آ نه جي سر جي چلو چلو اچو اچو جي ستار صاحب ڇا چوڻو آ بابا السلام عليڪم يا علي مدد جي سنڌ جي لطيف جي لطيف جي ڌرتي جي لطيف جي ٻولي دوستو هينئر اسان فلم جي سيٽ تي موجود آهيون اسان جي فلم جو نالو آهي زندگي زهر تمام بهترين فلم آهي هن فلم جو جيڪو رائيٽر آهي خود ممتاز خاصخيلي صاحب به آهي ڪيميرا مين به آهي اهي سڀ ڊائريڪٽر به آهي مان توهان جو پنهنجو ڀاء هي اجاز سڄي سنگت جيڪو آهي انيلا جيڪي آهي سو حيدرآباد کان اوجاڳي ۾ هتي پهتي آهي ۽ ان وڊيو ۾ اڳتي ڏسو ته ڪيئن ٿي پاڻي جي. ستار صاحب هڪڙو توهان کان مان سوال ڪندم توهان جي هر فلم ۾ اعجاز سيال صاحب هوندو آهي اهو انهي باري ۾ ٿورو ٻه لفظ سائين دوستن کي اصل ٻڌايو. فلمن جي مجبوري اها ٿي وئي آهي هي ماڻهو هجڻ ضروري آهي هي فلم جو ڪنگ آ هي فلم جو پروڊيوسر آ دوستو ۽ الله ۽ حياتي آرٽسٽ به ڏيس سٺو آ آرٽسٽ به اداڪار سٺو ته آ. ماشاءالله هن ۾ ڪردار تمام بهتر اٿس ۽ منهنجو تمام پيارو دوست آ پاڻ خود استاد به آهي هي سڄي سنگت ڀاء ابراهيم آء جيڪي هي وڏيون ۾ وڏيون مهربانيون ادا ارباب چاچا ارباب هيڏي آ بيٺو آهيان مان بيٺو آهيان ادا ارباب چاچو ڪاٿي آ اڙي اهو ويچارو رنجو ڏک چاچو ارباب ڏکن ۾ ڏاڍي ان جون مهربانيون هونديون هن ۽ هينئر موجود آهيون هن جي ٻنيء تي آيا آهيون انشاء الله اميد ۾ پنهنجو سلسلو فلم جو شروع ٿا ڪيون ۽ اچو آصف توکي ڀريان تون يڪو ويٺو ڪاوڙجين ٿو ته مان نٿو اچان هل ابا هل وڃ هل دوستو هي آهي آصف جوڻيجو هن جي ڏاڍو ڏک جهڙي ڳالهه آهي ته چوري به ٿي وئي آهي ويچاري کي جيڪو آهي سو ٽينڪيون بينڪيون کڻي ويس جيڪي ٽائر جي ٽوپن جو هن کي ها ها وڏي مهرباني لک ٿورا نعري حيدري.